دوستو السلام علیکم۔ دوستو کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ اللہ تہاکوں خوش آباد تے شاد رکھے۔ دوستو اڄ ول ٻیٹھے ہاں اپݨی پتھاری دے اتے، ایݙے دے وے جیڑھا کھیس پلیٹی ٻیٹھے ہوئے، ٻہوں وݙی پراݨی ثقافت، انہاں کوں اونے کھیس آہدے ہن سئیں۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ دوستو شکر الحمدللہ، اللہ نے او کوہیڑ والا سسٹم تاں درہم برہم کر ݙتے، مگر سردی جیڑھی ہے او رات کوں ٹھیک پمدی ہے۔ اساں ہݨ ٻاہر ڳئے ہاں مسجد نماز پڑھݨ، تے جیڑھا نا جینکوں آپ آہدوں جو کورا ڄایا پیا، کورا ڄایا پیا، یعنی کہ لہذا اللہ سائیں دا شکر ہے، اتنی اچ خیر ہے۔ کل میں تہاݙے کنے ہک ویڈیو بݨا تے بھیجی ہم، اوندا موضوع ہا احساس۔ جے احساس کینی تاں بندے دے اندروں ایمان کینی، دین کینی، کوئی شے کینی۔ اگر کوئی بندہ چٹا جٹ ہے، کجھ نہیں سمجھدا، تے اوندے دل وچ اندروں ہمدردیاں ہن، احساس ہے، سچ الیندے، میرا ایمان ہے جو اللہ اوں انسان دی بخشش کر ݙیسے۔ بلکہ پچھلے ݙیہاڑے میں سݨدا پیا ہم، ہک اللہ سائیں دا انتہائی نیک جید عالم مولانا سید اجمل قادری صاحب دا بیان سݨدا پیا ہم جو جیڑھا آدمی سارا ݙینہہ کم کریندے، محنت کریندے، اپݨی رزق حلال دی تلاش وچ ہوندے، اوندے بعد جیڑھے ویلے او رات کوں سمدے، بے ہوشی دی حالت وچ اوکوں نندر آندی ہے، اللہ اوندے سارے گناہ معاف کر ݙیندے۔ دوستو، واحد لا شریک ہے، او کہیں دا شریک کینی۔ اوندے کولوں ݙرو، اوندے کولوں معافی منگو، او ٻہوں زیادہ خوش تھیندے۔ آہدے جیڑھے ویلے بندہ میݙا جیڑھا گناہگار ہے، میکوں ہوں ویلے ݙاڈھا پیارا لڳدے، جیڑھے ویلے میݙے کولوں معافی منگدا پیا ہوندے نا، میکوں آہدے، میݙا اللہ میݙے گناہ بخش، میݙا اللہ میݙا کوتاہیاں بخش، ہوں ویلے میکوں ݙاڈھا پیارا لڳدا پیا ہوندے۔ نالے میݙی تاں صرف ایویں چٹی ݙاڑھی تھی کھڑی ہے، میں عالم کینی، میں ایویں جٹ جیہا بندہ ہاں، میں گھٹ سمجھݨ والا بندہ ہاں، مگر اے بزرگیں کولوں سݨے سے، نیک لوکیں کولوں سݨے سے جو میݙا اللہ آہدے جو اے مخلوق جیڑھی ہے، اگر میݙی گناہ نہ کرے ہا، غلطیاں نہ کرے ہا، تاں میں ہک ٻئی مخلوق بݨاواں ہا، ایں ساری کوں ختم کر ݙیواں ہا، ہک ٻئی مخلوق بݨاواں ہا جیڑھی میݙے کولوں معافی منگے ہا، غلطیاں کرے ہا، گناہ کرے ہا، ول میݙے کولوں معافی منگے ہا، ول میں انہاں کوں بخشاں ہا۔ اللہ بخشݨ والی ذات ہے دوستو۔ انتہائی، انتہائی۔ یار میں ایویں ڈھیر ذہین سیاݨا بندہ نہیں، پر جیڑھا کوئی میݙا عقل کم کریندے، میں اوہو تہاݙے تک پیغام پڄینداں، میں کوشش کرینداں۔ پتہ کوئی میݙی ہک آدھی ڳالھ وی کہیں میݙے دوست کوں، کہیں میݙی بھیݨ کوں، کہیں میݙے بھرا کوں، کہیں میݙے بزرگ کوں، میں غریب فقیر شاعر دی سمجھ آ ونڄے، ہوندے نال کوئی میݙا کوئی قبر والا معاملہ اچھا تھی ونڄے۔ دوستو، اللہ ایں عارضی زندگی کوں عارضی سمجھݨ دی توفیق عطا فرماوے۔ دعا فرمیسو، تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔